جتݨ دی آس پہلی دفعہ۔ میں ہر تے ٻیٹھا ہاں، جتݨ دی آس پہلی دفعہ۔ پراݨا یار کریندا پئے ٹاس پہلی دفعہ۔ اساݙے اٹھویں سمسٹر دا آخری ݙینہہ ہا۔ اساݙے اٹھویں سمسٹر دا آخری ݙینہہ ہا۔ کہیں کوں ݙیکھݨا پئے ڳیا اداس پہلی دفعہ۔ اساݙے اٹھویں سمسٹر دا آخری ݙینہہ ہا۔ کہیں کوں ݙیکھݨا پئے ڳیا اداس پہلی دفعہ۔ کہیں نکمی کوں ملݨا ہا آخری واری۔ ذہین چھوڑ تے آ ڳئے کلاس پہلی دفعہ۔ بڑی محبتیں سر۔ کہیں نکمی کوں ملݨا ہا آخری واری۔ ذہین چھوڑ تے آ ڳئے کلاس پہلی دفعہ۔ اور کم کار دے ہاسے وی نہ، حیلہ وسیلہ رہ ڳیا۔ دنیا پڄی ونڄ چندر تے ساݙا قبیلہ رہ ڳیا۔ حسرت اساݙے جسم کوں یرقان تھی چمبڑی رہی۔ ساوے کوں ساوا ݙیکھ تے رنگ ساݙا پیلا رہ ڳیا۔ اور ویندیں ہوئیں او نیل ݙے تے استری کیتا ملک۔ مردیں تئیں آکڑ نہ ڳئی، کرتا وی نیلا رہ ڳیا۔ اور آخر اچ ݙو چار شعر کہ جے ݙوجھی لوڑ ہے پہلی کوں میٹ تے لکھو، جے ݙوجھی لوڑ ہے پہلی کوں میٹ تے لکھو، میں آکھیا ہم جو محبت سلیٹ تے لکھو۔ خدا تہاکوں نکاح خوانو اختیار ݙتے، کہیں دا رزق کہیں دی پلیٹ تے لکھو۔